ኢትዮጵያ ንነዊሕ እዋን ክትጽበያ ዝጸንሐት ኤርባስ A350 ሽሕ ዝዓይነታ ዝዓበየት ነፋሪት ኣብ ኣፍሪቃ ተቐቢላ እታ ብኤውሮጳዊ ትካል ኤርባስ ዝተሰርሐት A350 ሽሕ ዝዓይነታ ነፋሪት ኣካል መንገዲ ኢትዮጵያ ንኽትከውን ናብ ኢትዮጵያ ክትመጽእ ምዃና ተገሊጹ እኳ እንተነበረ መዓስ ከም እትኣቱ ግን ዕላዊ ኣይነበረን ብሰሉስ ሰበስልጣን መንገዲ ኣየር ኢትዮጵያ ምስ ሰበስልጣን ትካል ኤርባስ ኣብ ከተማ ቱሉዝ ፈረንሳ ድሕሪ ዝገበርዎ ስነ ስርዓት ምርኽኻብ እታ ነፋሪት ኣካል መንገዲ ኣየር ኢትዮጵያ ኮይና ናብ ኣዲስ ኣበባ ቦሌ ኣትያላ በዝኻ መንገዲ ኣየር ኢትዮጵያ ወናነ ዝዓበየት ነፋሪት ኣብ ኣፍሪቃ ክኸውን እንከሎ በጀካዙ ንዛ ነፋሪት እቲ ዝሓደሰ ቴክኖሎጂካዊ ምዕባለ ዘለዋ ብምዃኑ ኣብ ኣፍሪቃ ዝሓደሰ ቴክኖሎጂካዊ ምዕባለ ዘለዋ ነፋሪት ኮይና ኣላ ኣብ ኢትዮጵያ ኣብ ስነ ስርዓት ምቕባል ናይዛ ዝዓበየት ነፋሪት ኣብ ኣፍሪቃ ኮይና ዘላ ስራሓት ኤርባስ ዝኾነት ነፋሪት ዋና ኣካያዲ ስራሕ መንገዲ ኣየር ኢትዮጵያ መስፍን ጣሰው ከምኡ ድማ ላዕለዎ ሰበስልጣን እቲ ሃገር ዝተረኽቡ ኮይኖም እቲ ዋና ኣካያዲ ስራሕ ኣብ ዝሃቦ መግለፂ ድማ እዚ ህሞት ንመንገዲ ኣየር ኢትዮጵያን ኣፍሪቃን ናይ ሓበንን ናይ ሓጎስን ህሞት ይክብል ገሊፅዎ እዛ ስራሓት ኤርባስ ዝኾነት A350 ሽሕ ዝዓይነታ ነፋሪት ብመንገዲ ኣየር ኢትዮጵያ መሬት መበቆል ዝብል ሽም ተዋሂብዋ ዘሎ ኮይኑ እዚ ከዓ ኣብ ጎና ተጻሒፉ ይዝረአ እዛ ነፋሪት 46 ናይ ቢዝነስ ክላስ ኮፍ መበለ ሓዊሱ 395 ተሳፈርቲ ክትጽዕን እትኽእል ነፋሪት እያ ምስ ሳተላይታት ቀጥታ ርክብ ዝገብር ቴክኖሎጂካዊ ምዕባለ ዝዓጠቐት እዛ ሓዳሽ ነፋሪት ካብ ካልኦት ነፈርቲ ዝወሓደ ነዳዲ እትጥቀም ብምዃና እውን ንደገ እተውፅኦ መጠን ካርቦን ዳይኦክሳይድ ብ25 ሚእታዊት ዝነከየ ምዃኑ ተገሊጹ እዛ ነፋሪት ከዓ መንገዲ ኣየር ኢትዮጵያ መስመራቱ የስፋሓሎ ኣብ ዘሎ እዋን ናብ ዝረሓቐ ከባቢታት ንምብጻሕ እተኽእሎ ነፋሪት ክትከውን ተዳልያ ምህላዋ ተገሊጹ ኣቦ ወንበር ኣመራርሓ መንገዲ ኣየር ኢትዮጵያ ሌተናንት ጀነራል ይልማ መርደሳ ነታ ነፋሪት ንኣፍሪቃ ድልድል ክትከውን እያ ኢሉ ክገልጻ እንከሎ ብደረጃ ዓለም ጽልዋ መንገዲ ኣየር ኢትዮጵያ ክሰፍሕን መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣብ ዓለም ለኻዊ ኢንዱስትሪ አቪዬሽን ዝያዳ ክድልድልን እትሕግዝ ነፋሪት ክትከውን ምዃና እውን ሓቢሩ ንሱ ብተወሳኺ ኣብ መግለጺኡ መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣብ ዝቐረበ ዓመታት ተወሰኽቲ 124 ነፈርቲ መጓዓዝያ ክውንን መደብ ከም ዘለዎ ዕላዊ ገይሩ فلوي لوق حبرات منقصات أمريكا أب سودان توم بيريلو أب قجت سودان متأتاو نزفتسومو ناي قدام حيلتات وي هاجرات كم زتنقاقا سودان تريبيون تبهال مع كان زينا حبيرا زي أمريكا ودبلوماسيا نزع عينت متنقاقاتها زم محلالف زلو حيلتات قلطف دقف وي الدعم السريع تباهيلهم زفلوتو أنصار سراوي سودان زواقو زلو عوطقات بمن قديم مرحيهم محمد حمدان دوغلو يرترام ملشاتات مبراق سودان تسلطن قبص دمان ناب سودان أصوار تلقال لازبل تدقاقامي كستات دحر مقرابا ميو مس بريزيدنت اوغندا يورو مسافيني اب كامبالا زتماييت فلوي لوخ امريكا اب سودان توم بيرليالو كابچادن ماكلاي ريبابليك افريكان زموص ملشاتات حقيفو كمزلو زوقاس حلتات قلطف دغف اب زوبا الجزيره زفصمو هلقيت سلامويان سبات كمزا تحساسبو حبيرو اتو فلوي لوخ كاب كامبالا اب زهابو مغلصي غرابت سودان زخونه هاجرات او حست سلام د امبر اصور بمهابن وتادرات بمسلطانن ግጭት ከጋደዳ ከምዘይብለን ያገንዚቦ ኣብ ሱዳን ኩኛት ክልተ ወታደራውያን ሓይልታት ደውነ መባልና ፖለቲካዊ ዘተን መቀራረቦምን ዝካየድ ዘሎ ዞባውን አህጉራውን ጻዕርታት ክቅጽሉን እቲ ላዕለዋይ ዲፕሎማስኛ አሜሪካ ጸዊዖ እዚ ከምዚልን ከሎ ድማ ኣብ ኤርትራ ክስልጥኑ ዝጸንሑ ምልሻ ምብራቅ ሱዳን ኣብ ጎነ ሰራዊት መንግስቲ ሱዳን ንምስላፍ ናብ ዞባ ከሰላ ከም ዝተዋፈሩ ዕላ ወጊሮም ንሶም ምስ ሰራዊት ሱዳን ቀጥታዊ ርክብ ከም ዘለዎምን ምስ ሰራዊት ሱዳን ጽቡቕ ዝምድና ዘለዎም መሬቶም ጥራይ ክከላኸሉ ዝደልዩ ዝኾነ ካልእ ግጭት ክፈጥሩ ዘይደልዩ ሓይልታት ምዃኖም ብምግላጽ ሓይልታት ቁልጥፍ ደገፍ ንዞብኦም ከይኣትዎ ክከላኸሉ ምዃኖም ዝገልጹ ዘለዉ እቶም ብጀነራል አልአሚን ዳውድ መሐሙድ ዝምርሑ ምልሻ ብኦርጣ ዝፍለጡ ኮይኖም ኣብ ሱዳን ምብራቃዊ ቦጠሎን ብምቋም ንሰራዊት መንግስቲ ንምድጋፍ ከም ዝተዋፈሩ እዮም ገሊጾም ዘለዉ ምብራቃዊ ቦጠሎኒ ሓደ ካብቶም ኣብ ኤርትራ ክስልጥኑ ዝጸንሑ 4 ጉጅለ ምልሻታት ምብራቅ ሱዳን ምዃኑ ዝፍለጥ بايتو إثيوبيان دوب سودان نمرخاب زعلمه سجرة دوباوي ترجيا نمهناس ندوب سودان شوعت 238 بخلت $1,000,000 لقح عزديقو اتي إثيوبيان دوب سودان تهبو لقح دوب سودان نتمس إثيوبيا زراخب ترجيا نمهناس اب تقمي كتو عليا اتي ابراب عي سرعه خيبا بايتوز توسدو وسانه اب دوب إثيوبيان دوب سودان قطباو متأثر نمعواي زعلمه كل 220 كيلومتر زنوحاتو مهناس ناي ترجيا بروجكت زتكوره كم زخنن دوب سودان كاتل
لقح نتصرجيا نمهناس كتقوم لمخانا تغاليصو مسرت تغير زلو سمع دما دو سودان إذا كاب إثيوبيا تلقح 738 مليون دولار أوشتي 10 عامات كتملسو خوينا أب قداموت 5 عامات دما ولد مقدال ويدما اتعدا مخفالو زي مجمار عدل كوهابا مخانون تغاليصو لا إثيوبيا نزن دو سودان اتهبو زلا لقح بخمي كملسلا كمتدلي بزملكات وصيو اب زلو حبريتا دما بقلتا ولد زلو ገንዘባ ከመለሰላ ኮሞን ካብዶ ሱዳን በመንገዲ ፖርት ሱዳን ናይ ሱዳን ገይሩ ነሰደድ በዝቀርብ ነዳድ ገይሩ ከመለሰላ መደብ ከም ዘሎ ተጋሊጾ ኢትዮጵያን ደቡብ ሱዳንን በዛዕባ ዘልቀሕ ኣብ ዝሓለፈ ዓመተ 2023 ወርሕ ግንቦት ስምዕ ገይረን ዝነበረ ኮይነን ባይቶ ደቡብ ሱዳን ድማ ኣብ ዝሓለፈ ወርሕ 6 ናይ ዓመተ 2024 ነቲ ስምዕ ኣጽዲቕዎ ነይሩ ሕጂ ድማ ባይቶ ኢትዮጵያ ኣጽዲቕዎ እቲ ስምዕ ሙሉ በሙሉ ተግባራዊ ክኸውን ጀሚሩሎ በዚ መሰረት ኢትዮጵያ ندوب السودان 738.2 مليون دولار لقح كتهبايا أبير ترى زركب إمباسي هاجر عدت إليان بمخنيات معلتي هاجروا حدنتن حيلتات مكل خال عدت إليانن بعلة 4 نايزورحي نتي أبير ترى أسمرا زركب مقابر وتهدرات إليان بمبصح نايزغر السنة سرعات كم زجبر أفليتو مصدر عدت إليان أبير ترى ماركو مانشيني ببصحتن أبلات إمباسو أنت سنيو نمكان مقابر وتهدرات إليان كبصحن كله مسرت وصي زلت أبدما نخبر إتهم هيوتهم زخفلت إليانويانن إرتراويانن أبستوفي حولتي عنببا كم زقمتن هاجراو مزمر كلتين هاجرات كم استزمرن وانتا قاليصو أبسمرا بزركب مقابر وتهدرات إليان كابشحن 809 كساب شحن 950 أبيرترا زموتو 770 كلتن وتهدرات إليان زركبو خوينو بجكا زدما كابسمرا وصاي بدمر أبستفلاليه مقابرات وتهدرات إليان أستاذ حموش شحز تقبرو وتهدرات كم زلوي فلات أبتو وصي زولا حبريتا خا وتهدرات إليان أبسمرا باصع دوق علي جرن عد خالان معك أبون وحسنوتن إمباسا عدت إليان زكاتاتلو مقابر وتهدرات إليان كم زلو أبتوز إزولت أبتا قاليصو أما لا إثيوبيا بسنكز قصل زول قطعات بتقلالا لعلى 5,568 أبيات تمرتي كم زت عصوا نكوميشن سبعو مسالات تهاجر بمتقاس مع كان زينا زي ريبورتر حبيرة بمسرت اتواتي زول حبريتا أب كل الأمحرة 4,270 أب كل التجراي 640 أب كل الأوروميا 420 أب كل الصومال 295 أب كل البنشانغول جموز 5 أب كل الجامبيلا 4 أب كل العفار 26 أب كل الدوب معراب إثيوبيا دما شومنت أبيات تمرتي تعاصيان كم زلواتا غليصو معصاو أشحات أبيات تمرتي أب إثيوبيا مليونات تمهارو كم عد تمرتي آليوم كم زلون تحبيرو أبرس زي أب إثيوبيا أب كل الأمحرة لعلى 85 شح كابتن تقربقعن بسنك درقه وطن كم سأنا نايز حلفت أب كوميشن سبعو مسالات تهاجر بمتقاس إتا مربب زينا أقالي حلا بجاكا زي أب زقوان بتقلال أب إثيوبيا لعلى شومنت مليون هزبي تتصبا يرديت كوين مهلاون إتو كوميشن أبو أسفر الله نحجز تدالو الزيناتات إزينيرو بكالك سب من الرغب سلام نعخم